السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم حاضری ویڈیو دسی رہے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، ڈھیری دمیال نی جیڑی روڈ نویں بنی رہی سی، بابا پیر بادشاہ ناں نی، او سامنے پار سے نظر آئی رہی سی ناظرین۔ لکیر سدھی اتھوں شروع ہوسی ناظرین، ادھر جاسی۔ اتھوں ناظرین اگے ڈیک بننا پیا، ادھر جے اک کم چیک کرساں، نالے اوہی دساں ناظرین کی۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے آں، جنہاں جنہاں بندیاں راستہ دتا، زمین دتی ہے یا پیسے دتے ناظرین، اللہ پاک انہاں خوش رکھے، اللہ پاک انہاں مدینے پاک کی زیارت کرائے۔ ناظرین، سب تو زیادہ اگر کوشش کیتی ہے راستہ اور سڑک بنوانے میں ہاں میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین رپیال اور چوہدری گلفراز حسین رپیال، چوہدری جنگیر حسین، جنہاں نے بڑے بھائی چوہدری مزمل حسین مرحوم اور چوہدری مزمل حسین مرحوم نے چھوٹے بیٹے چوہدری انصر۔ ناظرین، دعا کرنے کہ اللہ تعالیٰ چوہدری مزمل حسین مرحوم کی اللہ تعالیٰ جنت نصیب فرمائے، آمین ثم آمین۔ ناظرین، اس تو علاوہ تساں تکی سکنے ہو کہ چوہدری زہیر صاحب ہاں اور چوہدری مولوی برکت علی، جنہاں نی کاوشاں ناظرین، کچھ گھنٹیاں وچ ناظرین 90 لکھ روپیہ پاکستانی اکٹھا ہویا سی اور انہاں نی کوشش نال ناظرین ماشاءاللہ راستہ بھی بندیاں دتا اور پیسے بھی دتے۔ اللہ پاک اگے دعا کرنے، اللہ پاک سب خوش رکھے، آمین ثم آمین جزاک اللہ۔ اے ناظرین، جیڑا سامنے کار سے نظر آئی رہیا چوہدری قمبر پنو، انہاں نے گھراں نال راستہ جاسی۔ ماشاءاللہ ناظرین، تساں تکی سکنے ہو، آزاد کشمیر جھنڈا بھی لگا ہے۔ تے باقی ناظرین، تساں راستہ بھی تکی سکنے ہو۔ اس ٹائم ناظرین اتھا باجری پیسی، انشاءاللہ بڑا خوبصورت ہو جاسی۔ ناظرین، تساں تکی سکنے ہو، کوٹھیاں بنتیاں، ادھر بھی کوٹھیاں بنتیاں، اگے بھی کوٹھی بنتی ہے، لیکن ناظرین راستہ نہ ہوئے، انہیں کوٹھیاں بنانے نا نہ فائدہ ہے، نہ کوئی ویلیو ہے۔ پلس ناظرین، اللہ نہ کرے، اس تو علاوہ ناظرین، اللہ نہ کرے اگر کوئی بندہ بیمار ہو جائے، ایمبولینس گھر نہیں آئی سکنی لے۔ باقی ناظرین، خوشیاں بھی ہونیاں، کوئی شادی یا کوئی اور خوشی بندہ گھر بنائے، اگر گڈی نہ گھر جے کر سامان تول ہے یا ختم ہوا ہے ناظرین، اگر دیگا نہ طور گھر جاواں تو پھر انہاں نہ کوٹھیاں نا فائدہ ہے، نہ اور کسی چیز نا فائدہ ہے۔ ہن ناظرین، جیڑی زمین دسی رہی سی فالتو ہے، اس زمین نی ماشاءاللہ ویلیو بھی ودھی گئی ہے، اتھے ہی بندے مکان بنائی سکنے۔ ساڑے اوورسیز بھین بھائی جنہاں جنہاں بندے اتھے سپورٹ کیتی ہے، اللہ پاک انہیں خوش رکھے، اللہ پاک انہیں مدینے پاک کی زیارت کرائے، آمین ثم آمین۔ تے باقی ناظرین، تساں تکی سکنے اتھے لائٹاں لگیاں، انشاءاللہ جس ٹائم ڈیک بنی گیا، پھر سڑکے دے بارے بھی سوچساں کچھ۔ باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے آں، جنہاں جنہاں بندے تھوڑی سپورٹ کیتی، زیادہ کیتی ہے، اللہ پاک انہیں خوش رکھے، اللہ پاک انہیں مدینے پاک کی زیارت کرائے۔ ناظرین، ہن جلی کے کم دساں تساں کی، انشاءاللہ میں امید کرنا تساں کم ہی پسند کرسو۔ اگر ناظرین ماڑی تساں ویڈیو پسند اچھے تو لائک کری اوڑو، اگر ماڑی ویڈیو تساں نہ پسند اچھے ان لائک کری اوڑو۔ تے باقی اللہ تعالیٰ اگے یہ دعا کرنے آں، میکی بھی حق سچ لکھنے نی، بولنے نی، دسنے توفیق فرمائے، آمین ثم آمین۔ اے ناظرین، اس ٹائم پہلی باری بلیڈا ماریا سی اتھے بوٹے ساں، اتھوں تقریباً ول کٹن ہوئے ساں۔ میں انہاں نا شکر ادا کرنا جنہاں بوٹے کٹی اوڑے آ۔ تے باقی امید کرنا ایسا سوہنی بنسی انشاءاللہ۔ عوام علاقہ تعاون جیڑا کیتا ڈھیری دمیال نیاں، اللہ پاک انہیں خوش رکھے، اللہ پاک انہیں سدا سلامت رکھے، آمین ثم آمین۔ ہن ناظرین، تساں زمین نظر آئی رہی ہوسی، ایک کتنی زیادہ زمین ہے ماشاءاللہ۔ سڑک بننی جاسی انشاءاللہ، پھر انہاں زمین نی ویلیو بھی ودھی جاسی۔ او پار سامنے ناظرین کوٹھی نظر آئی رہی سی جھنڈے نال، اس میں پرلی سائیڈ سڑک جانی ہے، ادھر کوٹھی خالی راستہ اچھنا، سڑک کوڑی اچھنی لے۔ ماشاءاللہ ناظرین رونقاں لگیاں ساں۔ اللہ پاک سب خوش رکھے، جنہاں جنہاں زمین دتی ہے، جنہاں جنہاں مالی سپورٹ کیتی ہے، جنہاں جنہاں کوشش کیتی ہے۔ تے ماڑے بھائی بھی ناظرین دعا کری اوڑو، میں بھی بڑی کوشش کری ویڈیو بنائی کے لانا نے آں، سب دسنا نے آں۔ اللہ پاک میکی صحت دے، اللہ پاک میکی بھی حق سچ مزید لکھنے نی توفیق فرمائے، دسنے نی توفیق فرمائے۔ ناظرین، سب بھائی پتہ ہونا چاہیے کہ ماہ رمضان مہینہ، روزے رکھی کے بولنا بھی بڑا مشکل ہے۔ باقی جیڑے بھین بھائی اوورسیز تکنے ویڈیو، انہیں کسے اتنی گزارش کرنا کہ مزید ایہہ جے اچھے کم ہونے میں سپورٹ کریا کرو۔ اللہ پاک سب خوش رکھے۔ اے جناب تساں کوٹھی تکی سکنے، ماشاءاللہ چوہدری اقبال صاحب نی، چوہدری حاجی اقبال صاحب، ماشاءاللہ جی، اللہ تعالیٰ انہاں خوش رکھے۔ انہاں سبھاں نی کاوش نال، انہاں نے بچیاں نی کاوش نال ماشاءاللہ ایہہ کم جاری ہے۔ ڈیک نا وی کم ماشاءاللہ شروع ہو گیا ہے، او وی دساں تساں کی۔ ناظرین، اج تساں کی ویڈیو تاں شارٹ شارٹ بنائی کے دسی ہے کہ سمجھ لگی جائے کتھا راستہ جانا۔ ناظرین، اگے جڑی کہ ڈیک دسنے آں۔ اے ناظرین، اج کندھ تساں نظر آئی رہی، اسے نالوں لنگھسی۔ جتنا فٹ ہویا، 11 ہویا، 10 فٹ ہویا، 12 فٹ ہویا، جتنا راستہ دیساں ناظرین، اتنا زیادہ عوامی فائدہ وی ہوسی، پلس اللہ تعالیٰ انہاں خوش رکھسی جنہاں راستہ دتا ہے۔ اے ناظرین ڈیک۔ اور ناظرین کم جاری ہے، او وی دسنے جی کہ چوہدری انصر صاحب وی اتھے ڈیوٹی دی رہے ہیں۔ چوہدری انصر حسین، والد محترم چوہدری مزمل حسین مرحوم، میں انہاں نا شکر ادا کرنا جنہاں ماشاءاللہ اپنے والد محترم نے نقش قدم وچ جڑے آ، بہت ڈیوٹی دی رہیا۔ پاپا، کیا حال ہے؟ ٹھیک ہو جناب، ٹھیک ہے، مہربانی۔ اے ناظرین مٹی سٹنے پے آں۔ ماشاءاللہ ناظرین، تکی سکنے تھلے پانی وی لانے، اسی وجہ ہے ناظرین، جیڑی مٹی سکی ہونی ہے، پھر زیادہ مضبوط ہو جانی ہے۔ یہ بہت اچھا فیصلہ انہاں کیتا۔ تو اے ناظرین نظام نہیں چلی سکتا۔ پانی خالی روڈے لو، آپو نہ پیے، روزہ ہے۔ اے ناظرین تکی سکنے ہو، پانی وی لگی رہیا اس نے پر، پھر مشین چلاساں، اے وی زمین صحیح مضبوط ہوئی جاسی۔ تو تکی سکنے ناظرین، ماشاءاللہ بڑا کم تیزی نال کرتا ہے۔ او تھلے۔ اچھا، ہے پانی ہے کہ میں سلپ ہو گیا، جے کہ لتاں تھلیاں۔ ہاں جی، السلام علیکم جناب۔ ہاں جی، ٹھیک ہو جناب؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اج میں شک بڑا سا بہت خوش ہو کیونکہ اسی پیسے لبھے سو ہیں۔ جی، جی۔ کتنے لبھے ہاں؟ 14 لاکھ روپے۔ پہلے 14 لبھا، 14 ہن لبھا۔ دو قسط مکمل۔ دو قسطاں مکمل، 28 لاکھ روپے لبھی گیا۔ ماشاءاللہ جی۔ ہاں جی، چوہدری انصر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو جناب؟ اے جناب چوہدری انصر صاحب ہاں، انہاں نی نگرانی ماشاءاللہ کم ہوئی رہیا، بہت اچھا کم ہوئی رہیا۔ تے باقی دعا یہ کرنے اللہ تعالیٰ سب خوش رکھے۔ جنہاں جنہاں بندے سپورٹ کیتے ناظرین، جنہاں زمین دتی، جنہاں راستہ دتا، اللہ پاک انہاں مدینے پاک زیارت کرائے۔ بڑی تعریف کرتا، کم تعریف کرنے ضرورت نہیں رہنی، کم صحیح ہے کدے تعریف، تعریف، تعریف اللہ کرنے نے، میں کچھ نہیں کر سکتا، لیکن میں بھائی سارا کم اچھا ہوئی رہیا، 1 نمبر ہوئی رہیا، 2 نمبر ہوئی رہیا، کدی کوالٹی گھٹ ہے۔ اے ناظرین تکی سکنے ادھر راستہ بنایا، کیونکہ تھلے پلی وی بنائی ہے، او وی تکنے تھوڑی دوری کے دوروں سی۔ اے ناظرین تھلے جڑی کہ پلی وی تکنے آں۔ ادھر صحیح سی۔ ٹھیک ہے۔ اے ناظرین، تھلے نالے جڑی مشین لگی ہے، مٹی پٹی نے، او وی نال دسی ہونے آں۔ پلس ناظرین، پلی وی ناظرین تھوڑی نظر اچھنی، ادھروں دوئی سائیڈ زیادہ اچھنی سی نظر، لیکن ادھر جان نہیں ہونا۔ اسی وجہ ہے کہ ناظرین بڑی مٹی ہے، جسلے پیر رکھنا مٹی پر، ناظرین پیر وچ پھسی جانا۔ اس تو پہلے جی ویڈیو ناظرین بنائی سی، اس نے وچ وی پیر پھسی گیا سی۔ تے دو دن مٹی ناظرین بوٹے صاف کری ہوئی نے۔ اے ناظرین پلی اچھنی پئی۔ اے ناظرین پلی ہے، تھلے پیپ پائے ہیں، اس نے اوپر کنکریٹ پائی ہے، لینٹر پایا سے، مضبوط کم ہوئی گیا۔ باقی ناظرین تکی سکنے کتنی زیادہ مٹی پی گئی ہے، تے مزید پانے پے آں۔ باقی ناظرین، پہلی قسط جس ٹائم ہوئی سی، 14 لاکھ روپے دتا سی، ہن دوئی قسط دتی ہے، او وی دساں انشاءاللہ۔ 14 لاکھ فیر دتا، ٹوٹل ناظرین 28 لاکھ روپے انہاں نا ہوئی گیا۔ اے ناظرین تکی سکنے مشین ہیوی ڈمپر بھری کے جائی رہے ہیں۔ ماشاءاللہ ناظرین، اس تکی سکنے بڑی زیادہ مٹی چان ہوئی ہے، بڑی دھوڑ ہے ناظرین۔ او ناظرین چوہدری جہانگیر صاحب آ، اپر او نگرانی کری رہے، ماشاءاللہ میں انہاں نا شکریہ ادا کرنا۔ ناظرین ماشاءاللہ چوہدری جہانگیر صاحب، چوہدری انصر صاحب بڑی ڈیوٹی دی رہے ہیں، اللہ پاک انہاں خوش رکھے، اللہ پاک انہاں مدینے پاک زیارت کرائے۔ باقی ناظرین تکی سکنے ہو، بڑی زیادہ مٹی پٹی ہے۔ ناظرین، میں جلیا اتھوں کہ دھوڑ ہے بڑی زیادہ ہے، روزہ رکھیا ناظرین، آلریڈی بولنا وی بہوں ہاں، پلس ناظرین جس ٹائم دھوڑ چڑھسی، ہوٹھ خشک ہوئی جاساں، تے فیر روزے مسئلہ بنی سکسی۔ تے باقی ناظرین، یہ ریکویسٹ کرنا کہ اللہ پاک سب خوش رکھے، اللہ پاک مدینے پاک کی زیارت کرائے۔ جنہاں جنہاں بندیاں ناظرین سپورٹ کیتی ہے، جگہ دتی ہے، کوشش کیتی ہے، اللہ پاک سب خوش رکھے۔ انشاءاللہ ناظرین کوشش کرساں، تھوڑا اور کم جس ٹائم ہوسی اس ٹائم ہی کوشش کرساں دسنے نی ویڈیو۔ سچی گل ہے ناظرین، گرمی وی ہونی جانی تھوڑی تھوڑی، پلس روزہ رکھی کے ناظرین زیادہ ویڈیو بنانے نہیں ہونیاں۔ اور بس جیہڑے آ اگے خان صاحب آخن سا تعریفاں کرو، میں تعریفاں کیا کری کے کرساں، مکی جیہڑا کم ہویا او سامنے دسی سی عوامی تے میں جیہڑا ہویا اپنے حسابے نال بائی اوڑساں، کیونکہ میں کسے پچھے کیاں مان اپنا ضائع کرساں۔ ذرا ناظرین مٹی ہے، بیسی ہے جا، پھر اس تو بعد پتھر لگسے۔ تے باقی ناظرین، اللہ تعالیٰ کی دعا کرنے آں، اللہ پاک سب خوش رکھے۔ ہاں، کون ہے؟ سعید ہے، سعید ہے، پختو نشتے زیدے، پختو مجھے نہیں آتا۔ آدھے اس سائیڈ نہ جانا، سائیڈ بڑی دور ہے۔ اے ناظرین، ماشاءاللہ تساں تکی سکنے ہو، آئی رہیا ٹرک لدی گیا، ڈمپر یا ٹرک جو بھی ہے۔ تے باقی ناظرین، ماشاءاللہ تکی سکنے ہو، جہانگیر صاحب بھی ہوئے کہ اتھے موقع پر پہلے اپروں تکنے ساں مٹی اتھوں پٹی ہوئی رہی ہے۔ تے باقی ناظرین، ماشاءاللہ تساں تکی سکنے ہو۔ تے اگے جے کہ ناظرین، تساں میں دساں جیہڑا 14 لکھ روپیہ نویں دوئی قسط دتی، او وی دساں نال ویڈیو۔ تے باقی ناظرین، اگر ماڑے کول کوئی ویڈیو دسنی، بولنے نی غلطی، میں معذرت کرنا۔ اللہ حافظ۔ خان صاحب، کتنے ہیں؟ 14 لاکھ۔ کتنی قسطیں ہو گئی ہیں؟ دو قسطیں۔